ክንዛረቦ ንሕና ነዚኣ ንምብራሕ ቀዳማይ ቆሮንቶስ ጳውሎስ 14 ኣብኣ ወደ 14 ርእይዎ ብቋንቋ ጓና እንተጸለኹ እንተጸለየኒ ዘይኮነ እንተደፍኣኒ ዘይኮነ እንተደረኸኒ ዘይኮነስ እንተጸለኹ እንተጸለኹ መንፈሰ ይጽሊ እንተጸለኹ ስለዚ ንቋንቋታት ዘለዓዕሎ ክንፅሊ ዝገብስ ክንፀሊ ሎማዓተለኩም ስኹም ፅሊ ንህበኩም ተቓላት ግን መን እዩ መንፈስ ቅዱስ እዩ ስለዚ ዋሃባይ ካልእ ጸላያይ ካልእ ኣብዚ ብጣዕሚ ንፈላል እዮ ደ ባይብል ሰይስ መፅሓፍ ቅዱስ ክዛረብ ከሎ ግብረ ሃዋርያት 2:4 ንሳቶም ከዓ እዩ ዝብል ንሳቶም ከዓ ኣብዚ ሕጂ ስምዑኒ ንሳቶም ከዓ መንፈስ ቅዱስ ከም ዝሃቦም ክዛረቡ ጀመሩ ንሳቶም ከዓ መንፈስ ቅዱስ ከም ዝሃቦም ክዛረቡ ጀመሩ ቤሪ ስለ ሰምዕዎ ወይ ብግልፂ መፅሓፍ ቅዱስ ኤፌሶን 6:18 ኩሉ ሻዕ ኣብ ኩሉ ቦታ ብመንፈስ እንዳጸለኹም ቃል ብቓላ ይሁዳ 1:20 ስኻትኩም ድማ በቲ ካብ ኩሉ ተቐደሰት እምነት ብመንፈስ ወይ ብቋንቋ እንዳጸለኹም ስለዚ ብቋንቋታት ክንፅሊ ዝገብረና ዝህበና ተቓላት መንፈስ ቅዱስ ኮይኑ ንፅልዮ ንሕና ኢና ከምቲ ልክዕ ትግርኛ ከምቲ ልክዕ ኣምሓርኛ እንግሊዝኛ ቋንቋ ከዓ ናይ ሰማይ ቋንቋ እዩ ትግርኛ ንዛረብ ባዕልና ኢና መን ዳኣዩ ዘቐብለና እንተልና ከዓ ማዘር ላንጎጅ ስለዝኾነ ክኸውን ይኽእል ወይ እንግሊሽ ክኸውን ይኽእል ተማሃርናዮ ክኸውን ይኽእል እቲ ተማሃርናዮ ኣብ ኣእምሮና ዝመልአ እዩ ንዛረብ ከምኡ ከዓ ትግርኛ ካብ ማዘር ላንጎጅ ኣብ ልብና ድመልአ ኢና ንዛረብ ኣይኮነ ዲ መንፈስ ቅዱስ ከዓ ክንዛረብ ይመልኣና ጥራይ ቃላት ንመንፈስና ንሕና ኢና ከዓ ንዛረቡ ስለዚ ከም ትግርኛ ከም ኣምሓርኛ ከም ድ ሓደ ቋንቋ እዩ ንሕና ኢና ንዛረብ ስቅ ክትብል ትኽእል ኢኻ ወርሒ ከይፀለካ ስእልካ ይትፈልጥ ንዲ ክልተ ወርሒ መሊስካ ከዓ ትጅምሮ እዚ ቋንቋታት ንዛረብ መን እዩ ንሕና በዓልና ኢና ኣብዚኣ ብጣዕሚ ክንጥንቀቅ ይግባኣና ገለገሊኦም ስክርትዮ መዓልቲ ከፀልየኒ ዓመት ኣይፀልን ኢካ ህያው እግዚኣብሔር ምስክረ እዩ መንፈስ ቅዱስ ይህበካ እዩ ስኻይካ ትፀል እግዚኣብሔር ዝተመስገነ ይኹን ኣብዚ ከነብርሆ ዘሊ ኣብ ቀዳማይ ቆሮንቶ 14 ሳሓንትላ ማለት እዩ እሺ እቲ ትንቢት ዝንበግና ኢሉ ንማሕበር ዝሃንፅ ዝምዕት ዘፀናኒዑ ዝዛረብ ቋንቋታት ዛረብ ግን ንርእሱ ይሃንፅ ቁድሪ ባዕት ንርእሱ ይሃንፅ ኣብዚኣ ክመፅእ ሕጂ ቋንቋታት ዛረብ ንርእሱ ይሃንፅ ይሃንፅ ትብል ቃል 4 ትርጉም ሂበያ ነረ ዓንተ ብቋንቋታት ክትዛረቡ ከለኹም ንርእሱ ተሃንፁ ጥራይ ንርእሱ ክመተንኩም እንዳጎይኹ 10 ጥቕሚ ክነግረኩም እዩ ለማ ፀሓፍዎ ባይዘወይ እዚኣ ኣላ ተፈልጥኢኹም እዚኣ ዘንበባ ሰብ ኣለዩ ዓበይቲ ረብሓታት ብቋንቋ መፅናዕ እዛ መፅሓፍ እዚኣ ዘንበባ ሰብ ብዙሕ ተባሪኹ ምኳኑ ተስፋ ገብሪ እውስኽ የለ ኣለኹ ካብ ኣዝያ ስለ ከይተዓቢ ተባሃሉ ዘትረፍዎ ምህሮታ ስለዝነበረ ውስኸሉ ኣለኹ ኣብዚ መፅሓፍ እዚ ግን ብዙሕ ኣለኹ ስለዚ እንታይ ይብል ኣለኹ እግዚኣብሔር ዝተመስገነ ይኹን 10 ነገር ክዛረበኩም እዮ ለማዓት ቁፅሪ 1 ቋንቋታት ዝዛረብ ርእሱ ይሃንፅ ጥራይ ዘይኮነ ቋንቋታት ዝዛረብ እምነቱ ሓፍ ይበላ ሰርሕ ይገብራ ይሁዳ 1:20 እንታይ ኣትምጣቃል ንስኻትኩም ግና በታኻብ ኩሉ ተቐደሰት እምነትኩም ብመንፈስ እንዳጸለኹም ካልኣይ ብቋንቋታት ምፅላይ ፀረ ሰይጣን ፀረ ኣጋንንቲ ፀረ ሰይጣውንቲ ምውጋ እዩ ኤፌሶን 6:18 ካብ 10 ውግእና ምስ ሕልቅነ ስልጣናት መናፍስቲ ኣየራት ሰማይ እምበር ምስጋ እንደምን ኣይኮነ ንብል ኤፌሶን 6:10 ኣሕዋት ብጎይታን ብፅንዓት ሓይሉን በርቱዕ ምስ በለ ኤፌሶን 6 ካብ 10:18 የዛረብ ዘለኹ ሓቂ ሓዙ ፅድቂ ሓዙ ኢሉ ፍቅል 18 መጨረሻ ከዓ ፅዋ ከሎ 6 ፅዋር ኣምላኽ ገይሮም ተቕስዋሳ ሻውዒት እንታይ ኣሎ ኩሉ ግዜ ኣብ ኩሉ ቦታ ብመንፈስ ጸልዩ ቁፅሪ 3 ኣብ ውሽጡኹም ንኣምላኽ ዘለኩም ፍቅሪ መሊሱ ክቃፃፀል ክገብር ምስያ ሮሜ 5:5 ፍቅሪ ኣምላኽ መንፈስ ቅዱስ ኣብ ልብና ፈሲሳ ብል ቆሎሴ 1:7-8 ከዓ ፍቅርኹም ንዓና ብመንፈስ ዘፍለጠና ኤጳፍራስ ይብል ስለዚ መንፈስ ቅዱስ ሓይሊ ንኣምላኽ ዘለና ፍቅሪ ክቀፃፀል ይጅምር ቁፅሪ 4 ዘለኣለማዊ ናይ እግዚኣብሔር ሓሳብ ካብዚ ምድራዊ ሓሳብ ወፂና ክንሓስብ ንኽእል ብቋንቋታት ክንዛረብ ከለና እዩ ይሁዳ 1:20-21 በታኻብ ኩሉ ተቐደሰት እምነትኩም ብመንፈስ እንዳጸለኹም ናብ ዘለኣለም ዘበፅሕ ምሕረት ጎይታ የሱስ ክርስቶስ ሕሶብ ይብለና ምሕረት ኣምላኽ ክንሓስብ ዝገብረና ንሱ እዩ ምሕረት ኣምላኽ ክንሓስብ ዝገብረ ጸሎትና ዕውድ ዝገብሮ ተሰማዕነት ክህልዎ ዝገብሮ ንሱ እዩ ከም ፍቓድ ኣምላኽ ዘፀልዩ
رومي شمنت إسران شدوسن إسران شمنت انتايل لخم نتسلي أين خليك منا منفس قدوس إنا كان فقد أملاح سلتهم قدوسان يتسلي لذي تنعي منفس حساب تاي مخاني فوق تأيوي شار شاي بمنفس قدوس متسلي مالك كابزي أرطاري فرح تدانا غاري أقروم رامي أمرنا واتنا بناي كرستوس أمرو متسلي مالك منات قدام يقرون فسكالي مرا فحساش بشي نحنا أمر كرستوس على النايب أبي أمنفسنا قدام يقرون تعسر تربعة تعسر تربعة تعسر تحمل شقة وقام قاعوانا خطل خلق منفس يسلي كابي مالك كابتن كرستوس أمرو تبكيسنا إن نتسلي شواعي وقام قاعات كنت اللي خلنا يسوع صار سما يتسلي يتسألوتنا بقمه كمي كهم أتني روان شو عتسر تربعة تعسر تحمل شين كسا حجة أب سما يكون يمال دلنا له بيسوع كرستوس رومي شو من تعسران شو تعسران شو عتن كمنفس كرستوس قبل بنا خوني مال دلنا له ناكلتي أمنا يسوع سنا منفس كرستوس تقولت نعنا حدي قدام يهانس حمث شو عت توم دم كرستوس لستي منفس ما يدم تلستي مقام سكرام حدي شو مناي كابكال أملاخ زي وتصلت كابكال أملاخ زي وتصلت نمتل رومي شو من تعسران شو تشتن متيلنا خم نتصل عين فرد منفس كرستوس كم فقد أملاخ كم دليت أملاخ كم مخرا أملاخ يتسليبنا هاليلويا تشعي نسو زدول يوم بر نحنا زدلنا يكون اللي تسلي رقص أنيا إيه أبزي أخنا بركم بتعم تسألنا يوم بتعم زق يومنا بتعم زحزننا نمتسألاي بتعم يدخلتنا نعم من فسق قدس ما تيجن كم دليت أملاخ رومي شو منتبه أدقو مو أسراش أسراش بيستو ولا تسألت ولا قتلت خاخت أليك أخير أسرائي متشرش تحمد بنا أسرائي لتأرد أرنايو لفرحنايو زي آمنايو نقر أبكد ما أملاك تقبل لنتي بولم من فس قدس عمسيوك نقرن نخلو أو نأمنا التحافة بالقلاتي حموشتي كاب شدوشو جميلكم قلاتي حموشتي قا عسران كلتن أمنا توشتنا لها قلائت ميتس حدر بعطان شدوشي نأمنتنا يكاطات لها نأمنتنا يبارتع كبت نقر كنت اللي قبر أما أكلنا حدا مليون دولار هذا اللي خد تلزق الأمن الدولي وخمان يلا تمام فزق قلت اللي خالي هبا أمرك حليفي تسلي يا أبي استنى سجنا يغن هل نزل مبلنا لو ما عدل يد اللي ختن عسرت نحط عسكم من أفتح صحبكم سلزلاتكم سلزي قان قاتع تزارة لا لخو نرؤسي هنس مالك أربعة ترقم هي بيان لخو مالك حج تنبيز نبقنا نمن نمحبر تلز نمحبر زاد اللي أبي أسمعنا لنا قان قات سلسة بزيكونس تنبيز نبسي بدل اللي أنا تمحبر ترى دارينا من هذا تبعه لا دلنا خمايا لك نتسبك مسترات مسأملك وزراب حشود صدا كن متى إنام على تجزي أبي رست مسكني خم قصري حمشته سلزي كلاتكم بأنقاطه تتزاربو من كل congregation بأنقاطه كزارة بفوت اللخو بلالو كل سب بأنقاطه كزارة بفوت اللخو يبلالو كل سبق أنقاطات كزارة بفوت اللخو بلا اللور إيوه لبلي ساتا يا كراستا زاباتيا كل خاتكم نابيك نبلينا استقصزي بأنقاطات كتزاروا دل من أداقنا تامن أدام بلي تحجر إنا لنا فليت هياب تنبيت يونيك هياب تنبيت ديكونسي كلن تنبيتات كلن شعدت هيابات عشون دولو معرأي حيلن نعم لخو ببتين تي أي تبلس تي أي تنس تايقن بلا اللو من هذا أنا كنت نبي فوت اللخ أبي الوال الحجي من هذا أنا نتقول أبي أرتقوت سلست الله ملسي أم محبر أبي تكريستيان أب تشيرش نقوله بحاسة هذا هنت أنا أو قلوب قوي أبو أنقطة تسلي والحرس ما هنت نقوله أنا تريد هنت أنا قل مستر زارب الله كل موسينا أبي لا أنا يسرع تقول تعزي أبي رتيد قوم كل سبيد هنت من هذا تبعه لا دل الحجي تنبت في تيا ويتنبت تريد نبي تشيرش دوي بقول مالته كنت هيدا أم محبر تدلقين من هذا ساعة ترى دينا نقاط سل فتن لغين هبلنا لباولس كل خط موجوا أبو أم قطعت كل يد اللي بنا أكيد لنا ما لدي الأخ ميز أنت هبل الله كل خطكم لذي أبو باء أبو أم قاديت لا يهلب لك الله وده حنس ورا قفت تحتون يكون رأي كمل لساس لازم تقول حمشته نمن تاي ثلاثين شعاتنا أربعة الجبين بلا تاي توكم سكب أن رأيه قدام يقولون تعسر تبع ثلاثين شعاتنا أربعة ملسي هاللهم أنت أتبل حواتي كتنبيو حرر بلو بقانق مزرابك أي تخل كلو صحفو زقبو مزقبو ملاش هاللغة
احواتي سلازي كتنبي حرر ولت نغيركم تنبيت من ما حبرات لا يستزخنه بانقا مزرابك اي تخلكلو فربت اي تكبر اي تخلكل كلكالي كلكالي سمع كلكالي اي تخلكل اي تخلكل انت هيدا مو حبك قدام يا قرنت 10 4 انت تصحوا مس يوس لتجبر سرعه كتحزي لتزاري منيره اب اريوا تقدر اربعه جناخه كله بسرعه بقبابني ايه سو اقبابنا محلاو سرعتنا محلاو مور ادم في عم مور ابلصم كتقوموا لي زار الدلو بردو قبلوا ما يكون كي تدخل كله ثم راح تبلو مالو كي تدخل كله كي تدخل كله طراي بسرعه مخان يتشقبروا بقباب مخان يتشقبروا اجينا فتح مشخ من السكاس لذي ابزي يدخل كله يلف فتح مشخ كل خاطكم بقلق خزاره ودلي يالله دي زارب سبا يحل دي زارب سبا يحل لذي قنقطات نمن دملكات نخل قنقطات نخل يزملكات بطعم خنمصينا لذي كل خاطكم دبل كبرها ايه كل خاطكم دبل كبرها ايه جاست فولو مي فولو مي نمن اينيتو قنقوا اذا سغا حجلنا دلنا ديتو ترغوم يلوا دل والحد دي استوعلا املاح نسمع مسترات نزاربلا نغانن تتوقع تهنص مسترات نقبللا نزاربلا ذا قنقوا زيا كل خاطكم تماساسلت خبز غرمه تماساسلت قنقوا كل خاطكم تزاربون حط بغيرك نغراكم زي اسمع غبر حواريا ابزي اخ من النسينا اثر تجعت كبحر سغا شد شوف من نرايا لو ميسيريست مستز هنا كومبوي كلنا نغنصل غبر حواريا عصرتجعت كل خاطكم قال لي اليوم دول لو مش قنقواتات نوسنا سبات واهيبو ناتي هياب مزمريا ناتي نا نا نخلكم توهبه ليت ملائكم تلقون تملؤوا معلتيو كابزنيكم زملكتكم فلطو جبر حواريات عصرتجعت ملسي حزوها تتمهركم بسمعت كي تخدل لي انا في الله البايبل سكول اتمت مهر دلهم سبات ازي اسحكم تمهر واخو جنا اشي جبر حواريات عصرتجعت فق الحاده زيء معرف زيء زيء اب زيء دبرها نجر الله استوعلنا كنا دم ابلوس اب قرنطس كله اولوس بتل علي هاجر حليفنا بافيسن مصه حيره دق مزامورت دم رخبه مو مس امنكم سي ايوه مس امنكم سي مس امنكم سي مس امنكم سي مس امنكم سي حزوا امنت يوم مالك سامعين علنا جلسب تزاريبو من اللو بتاع ميكاب جيرمان في اللي حدا قال لي املخ بارك عشان متقاس هيد لانني قالو لبامات ابوصل زي اخي ميادا اذن امنتي زاريبو مدلو اقدم زولكونا يوهانس مطمق ندخو تولو زنوبري ام كن مصومينا دابير سمسكن يخون مس امنكم سي منفس قدس تقبلكم بولم اها جنا باولوس زاراربا كامن حدا سب منفس قدس تقبلن حانتي مدباتنا دحر حبريتا خقصليو هيوت كازلوت ناب كريستوس اتمنت اميو تمرت مصحف قدس كيبروك تمهارو تدليو بغلت مجدي تمرتي كتكاتلو تخلو اتقدماي بمجدي ايميل ناب كيبرون مينستري سكول @gmail.com نايمم هاد ليتكم مسلاكم بدمصن صحفون استدالوي تمرتي ناب ايميلكم يسددلكم ኢቲካል አይ በመገደድ ድረገጽ kebronministry.com አትሆም በመንስካብ ከተማሩ ትኸሉ ንዝበለጸ ሀበሬታ አብ ስክሪን ዘሎ ቴሌፎናት ደውሉልና በዚ አገልግሎት እስተባረኩም ሞ ሀበርኩም በመድጋት ንዚ አገልግሎት ክትአዩ ማለት ፓርትነርሺፕ ክትኮኑ እትደልዩ አብ kebronpartnership@gmail.com ጻፉልና ወይካ በዘን ቴሌፎናት ተወከሱና بحواري حنشيم تداليو زلقاء فيديوتات باقو متانك متسعكم نزاق اياح صندوق وي نزاق دول تقوقو اود تاني حدي ما تيالي نساتهم كا ايفادنا منفس قدسكم زلو كوي سمعنا اللو مبسول ابي چرش خود نيرو من داي ابي بتخيسان حور نيرو من داي منفس قدس زاري بفلق يبتو بتخيسان داك منفس قدس تزريبو ايفلتني ابيت كريستيانوم ايد بالله انت يبحالس ايفلتناني اشي السوق اوا بين اي تنقدا تطميكم بلا مساته قبنا يوحنس متما زي اي ايد بالكو منالبات افتي منفس قدس مملا 10 تخلت 10 سلسله بارت وتشير تجبر ابيتيوب
ክሰምዑ ኸነኹም ገለ ሰባት ሓተትኩምና ኣምላኽ ኽባረኩም እዚ ንምባል እየ ኣይኣመኑን ኣሚኖም ከ ኣብል ኣለኹ ኣሚኖም ብጎይታ የሱስ ክርስቶስ ነገር ግን ናይ ዮሃንስ መጥማቅ ጥምቀት ከዓ ተቐቢሎም ዝነበሩ ኣመንቲ እዮም እሺ እያ ንኽድ ንቐፅል ኦኬ ብናይ ጥምቀት ዳ ጠሚኩም ብናይ ዮሃንስ መጥበሎ ሽዑ ጳውሎስ ዮሃንስ በቲ ድሕሪኡ ዝመፅእ ማለት ብየሱስ ካኣምኑ ነቶም ህዝቢ ጥምቀት ንስሓ እንዳጠመቀ እዩ ዘጥመቆም በሎ ዮሃንስ መጥማቅስ ወዲኡ ይገልግሎት ናብ የሱስ ይፅሒኩም እምበር ከመይ ደቂ መዛሙርቲ ትኾኑ ከመይ ናብ ጥራይ ትኽተሉ እዚ ምስ ሰምዑ ብጎይታ የሱስ ክርስቶስ ተጠምቁ እዚኣ ሕዝባ ምስም የሱስ ክርስቶስ ተጠምቁ እሺ ኣብዚኣ የ ሕጂ ገለገለ ሰባት ክልተ ኣይዶሎጂ ኣሎ ድበልኩኹም ብስም የሱስ ተጠምቁ ንብለሉ ብማይ ተጠምቁ ንብል ትርጉም ድብዎ ኣለው ገሊኦም ግን ዋተር ባቲ ብናይ ማይ ጥምቀት ስለተይ ትብል ኣብ የሱስ ኣተው ሽዑ ጎይታ ተቐበሉ ዝብሉ ኣለዎ ኣብ ክልተ ኣይዶሎጂኦም ዝዛረብሉ ኣብዚ ማለት እሺ ጳውሎስ ግን ኢዱ ምሰንበረሎም እዚኣ እንደተሓዝዋ ጳውሎስ ኢዱ ምሰንበረሎም መንፈስ ቅዱስ ናባታቶም ወረደ ቤሪ ስለ ስምዑኒ ሽዑ ብቋንቋታት ተዛረቡ እንተነበይኒ ንውስና ሰባ ድያ ተዋሂባ ትኸውን እንድዕ ንርኣያ ንገለ ካብኦም ድያ ተዋሂባ እንድዒ ቋንቋታት ንመን እያ ተዋሂባ ኣዚኣ ንርኣያ እቶም ሰባት ኩላቶም ኣስታት 12 ነበሩ ክንደይ ሰብ ተመሊኦም እቶም ሰባት ኣመንቲ ክንደይ ነሮም 12 ንክንደይ ፀልዩ ን12 ብቋንቋ ፀለዩ ከ 12 እዮም ግደፉ ኣብዚኣ ስኪርስ ግደፉ መምሃራ መፅሓፍ ቅዱስ ግደፉ ኣቱም ሰባት ትንትን ደለኹም ግደፉ ንህዝቢ ኣምላኽ ኣይተጋጊዎ ንውስና ሰባት ተዋሂቡ ደይ ፀሊ ትኾንካ ፀልዩ ለይበል እምበር ንውስና ሰባት ተዋሂቡ ንገለ ሰባት መዝሙር ንገለ ሰባት ቋንቋታት ንገለ ሰባት ንውስና ሰባት ተዋህቦ ቋንቋ ኣብ ቀዳማይ ቆሮንጦስ 12 ዘሎ ክንመፆ ኢና ምስ ቀዳማይ ቆሮንጦስ 14 ከነተሓሕዞ ኢና እዚኣ ግን ንመንያ ንኩሉ ሰብ እያ ተዋሂባ እዚኣ እንድሕር ሒዝኩምኒ 12 እዮም ነሮም ክንደይ ከዓ ፀልዮም 12 በሉ ንመለስ ከዓ ግብሪ ሃዋርያት 10 ምዕራፍ እጂ ግብሪ ሃዋርያት 10 ምዕራፍ ከዓ ንመለስ ሎክ ያ ግብሪ ሃዋርያት እውን ንኽድ 10 ምዕራፍ 44 ጴጥሮስ ገና እዚ ቃል እዚ ክዛረብ ከሎ ኣብቶም ነቲ ቃል ዝሰምዕዎ ኩላቶም መንፈስ ቅዱስ ወረደ ይ ኩላቶም ክንደይ ሻዕ ኩላቶም ነንብብ ኣለና ቀዳማይ ቆሮንጦስ 14:5 ጳውሎስ ኩሉካትኩም ብቋንቋታት ተዛረቡ ኢሉ ሓደ ግብሪ ሃዋርያት 19 ካብ 1 ክሳብ 6 ኩላቶም 12 ብቋንቋታት ፀልዮም 2 ሳልሳይ ከ ኣብዚ እዚኦም ከ ዓለማውያን ጭው ዝበሉ ዓለማውያን ቀርኔሌዎስ ዝበሃል ኣኪብዎም ኣዝማሉ ወተሃደራትን እዩ ጎይታ ምስ ተቐበሉ ኣብ ሙሉእ መንፈስ ቅዱስ ወሪዱ እንታይ ኮይና ሽዑ ረእይዋ እቶም ካብ ወገን ግዝረት ዝኾኑ ምስ ጴጥሮስ ዝመፁ ኣመንቲ ብቋንቋታት ክዛረቡ ንኣምላኽ ከመዝግኑ ሰምዕዎም እሞ ኣብኣህዛብ ድማ ህያብ መንፈስ ቅዱስ ስለዝፈሰ ተገረሙ እንታይ ትብሉ ብዛዕባ ዝ እንታይ መልሲ ለካ ከም ዛዕባ ዝ ሕጂ ሳልሳይ ጥቕስ የድበካ ደሎ ሊስ ክንደይ ሰባት ሕጂረ እዩ ቀዳማይ ቆሮንቶስ 14:5 ኩሉካትኩም ኢልና ጳውሎስ ኣፉ መሊኡ ውስናት ድበሃል ኢሉ ቁሩብ ድበሃል ኢሉ ህያብ ደለኩም ድበሃል ኢሉና ብዚ እዚ ኣደይቲ ትርጎም ድበልና እያ እዛ ዋላ ሓደ ኣይስተውዕላን እዩ ድብላ ደሎ ምስጢራት ምስ ኣምላኽ ትዛረብ ርእስኻ ተሃንፅ ኣፅዋር ውጊዕ እዚኣ እንታይ ይብላ ኣሎ ኩሉካትኩም ዋላ እትሪ ትርጎምን እኮ ግብሪ ሃዋርያት 2:4 ኩላቶም ብቋንቋታት ተዛረቡ ኢሉ ምስ በኣር 4 ጥቕስ ምፅልካ ኣለኹ ግብሪ ሃዋርያት 2:4 ኩላቶም ብቋንቋታት ተዛረቡ ቀዳማይ ቆሮንቶስ 14:5 ኩሉካትኩም ብቋንቋ ክዛረቡ ደልዩ ኣለኹ ግብሪ ሃዋርያት 9 ካብ 1 ስጋዕ 6 ከዓ 12 ኩሎም ብቋንቋ ፀለዩ ግብሪ ሃዋርያት 10 ምዕራፍ ካብ 44 ክሳብ 47 ካብ ኩሎም ብቋንቋታት ተዛረቡ እንታይ ክንብል ንኽእል መን ተሪፉ መን እዩ ተሪፉ ምስ ሕጂ መን እተረፈሎ መልሰና ከመይ ኢልካ ኸ ንውስና ሰባት ዎ ሕተትዎ ምስኪ ሕተትዎም ነዚ ጠቕስ ምፅሮም ሕተትዎም ንቐፅል ብሎ ሕጂ ናብታ ቀዳማይ ቆሮንጦስ ክንምለስ ኢና ማለት እዩ ናብታ ቀዳማይ ቆሮንጦስ ፍቕዲ 5 14 ኢና ዘለና ፍቕዲ 5 ስለዚ ሎሚ በዚ ኣጋጣሚ እዚ ኩሉ ኣማኒ ብቋንቋ ድፅል ድብል 5 ጥቕስ የድበካ ዘሎ ግብሪ ሃዋርያት 2:4 ቀዳማይ ቆሮንጦስ 14 ፍቕዲ 5 ግብሪ ሃዋርያት 19 ካብ 1 ክሳብ 6 ግብሪ ሃዋርያት 10 ምዕራፍ ካብ 44 ክሳብ 47 5 ጥቕስ ዝኽበኩም ሓቀይ ማርቆስ 16 ካብ 17 ወዲ ኣምላኽ የሱስ ተዛረበ ዘረባ
أنا بقال أملاك حقوس يا قدسان ماي لورد ماركوس عسر تشد تخاري وقويت أستيبل الله كاب عسر بشي ذا آمن أنت طم كان كده أنت زي آمنوا خنني نتوم ذا آمنوا نتوم ذا آمنوا نتوم ذا آمنوا أبيت ذا آمن كادي خائي بقويت أتقبل كادي خائي تحطه إذا أمر هذا خصوبة مين أنتي بس مين أجان تخوض يوم حراي بحدش لسانك الزاربي الربلو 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 من زامن قبل قالوا أو سلزي تلسان قام تلسان من التحيزوع مس إمنت تك حدث بقر زقط أمزي بقام قطعت كت سلزد ليون تاي ترى إلنا ويتا قبلانه لا كيره كده سنام سهلوك صدق مسهلوك هوت كام استغيره بتعمق ايو تم ايو بتعمي ابغله سفرخ قالو خن زبوم كانس كانس سمعت كل وكان لو دليت كل وكان لو دليت زي بقول املاح انا تصني فقاس فانا فقد املا قال قدت بكم حنتي قدم ذكرني حنت مسكرنت مسكرنكم ابوت فضح مش يدله هذا ما قرت 10 4 فضح مش يدله انا كابوت انا ابوت منفس قدس كتملا دليا انا ابو صحي وتخيده መጨረሻ ታይሎም ስረ እንድኸገርኩ ቅድስናኩም ስረ ዳድቂ ይሮይላ ገለ ኸምዚ አደነኸዚ ቢጃማሌት አይነት ገራ መጫተን ጽባህይት አይተመጥ አታ ጎይታ ኢላ በግላ እንዳጸለየት ኮላ ታገራ ታድነበረ ስረ ገራ ኸላ ፓታካያ ቱልጀሚራ ከፍሮ ኮሎ መንፈስ ቅዱስ ንሶምን ትምርቶምን ጋ ገልጠም ድሞሎ ትምርቲ ራብሽ ድኾነ ትምርቲ ንሰብ ናክስን ኩነኔን አነ ነገረኩም አለ በፍላይ ተማልታው ድመጻኩም ደለ አነ ተዓውትኩም ደለ ሶሪ ሱሁም ፓርትነርኩም ኩጥራይኩም ንርሱሁም ፈልጥኩም ላይ ለባማት አነንታ ይብላለሁ ስማ ወአዳም ይዘረው ምየረ ካላቆረጽ 11 ፍቅድ 4 ተደሎ ሰይጣን ከመስል መልአክ ብርሃን መስል ቆይ ከመጻከ ሆሎ ጸልማት ኮይኒ መጻካም ተቀደስ ለበል ተለወጥ ለበል ናም ላክ ፈሮግ ባና አይ ነው ጽቡቅዩ ደህርዝ ቃላት እዝግን ክስም ፍርህን رعدن كبيت املاخ سبت بارول من قد دغن دمصخايو ملاخ برهاني صرحو دلاخ صرح طفات دوات اي سي بزي ما قد سبت كدت تفطقن كامله اما طاطخا ملاخ برهاني اواد ادا خا ما قد طفات بزمزم صخايم قال السبا ديتو سوت تخوينو اما طاطخا ملاخ برهاني لمن تاي محبر قرط اسكو يلوم رايو ابزو بوتا زغن رايو حج طيب لو مالو كلاتو زامنن تطمق كده زامنن سيلكا وانقخ زارب يلكا غويتا يسكر انتي تقولون يسوس كنتي ملست وحج واغويتا فليا سبات تقولوا اخان غويتا يس ملسل نباولوس اند حردا جلدو خوينو جلدو خوين تلكا يسوس كتاخ ملسل انتي نزن باولوس يسون حد انقخ زارب لو باولوس كل خاطكم بلالو غويتا يسكر كل خاطكم زامن غويتا يسوس كل خاطكم زامنكم بلالو باولوس كل خاطكم محبر قرنط زامنكم بلالو كلتيون كل خاطكم بلالو هاي نغبر معاس استراي بيتروس كابغبر حوارا كلاتهم تمدعو يلي صصا بقربلنا الله 14 44 49 شرع زوم سلاستيوم قدوس باولوس قدوس بيتروس ودام الله غويتا سلاستيوم سي كلهم امنتيوم يصلي يقولون الله ابزو غبا ازلخان بار حج ابزو بانقطا دي صلت لها انت نغر كبلك يغباك يغباك شر شي تقصد خبوكم كلنا مخنا ولا قصر شر شي تقصد خبوكم ماكم يفرس حالو گلگله نگیروكم يعني كلت عينت اغان انت لو يتزاريبه تحد غانين كان منفسو اوي اندابل يدوت تحد غانين گن زي كون قال املاخو زي كون منفسو زي كون املاخو زي گن كمسل صنحه نويح عمتات ابز رسنا تعاريلو صنحه مودش اندي قال املاخ سمص ني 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 بلنا يحشنا گن يوصلنا يخد اردي ويكا بادلاند حرگير كا خرابات كا ني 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 تري بلكا اوخله خندا سمعك اخدلكا يخد قال قرن 10 مرف قد حموش دلو اطوار وجنا نفراس نعرت حيل زلو مسبله مسلقه املاح صار لعل زبل حيل كابي كاب ز امره كنت انكركر مخنياتن بلكا سلستيو سترونغ هول او كانس ناني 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 تري بلكا يحشك قد نشو حوي خاتم يا قدسا مو خالك اشر شي تقسي نخلنا مخان زب قنقم صلك خبركم አቁጥ ሐምሽ እግንደለሁ ቀዳማይ ቆሮንቶስ 14 ቁጥር 5 ንኺደ ዚአኻ ነብርሐያ ወንጌል ዮሐንስ ሻዋዕ ምዕራፍ 39 አብዚ አብጎነይ ድረደለሁ ሞባይል ያብየር ሰመስከነ ይሁን አብዚ 314 ሰባለሁ ጽሕፎ ደለሁም ከአ ሪኦ ስለዘለሁ ሕቶ እንድሕራለሁ ካብዙ እንዳብርሐኩ ኸይዲለ
أقولني موبايل ناتكم لايف سلزلي قدام أي كورنتوس أبقى وانجلي وهاني شو عتة أب سلاسان شو عتة إنك أنا رأي حج نخيط حج غا يسوس كزار يقول أنت هم لينان يسوس كارئيو بتاد حراي عباي معالتي يسوس دويلو تشدر بلون تسمع تلون عباي متاعي موستة بعلكوي بعل داست بهاد كاب إسرائيل كابتن شو عتة بعلات فلوت بعل سبليعو ساتيو سخيرو ولو مالك انت صريحي والملك كل سبب تسام اتل الجلال انت يدو للي ناتو رالو سبليعو نايمك بحطة إلا نايمست انت يدو للي السبع كان ازار ور خالق مستلو كالق مسته بقى إذا أمن ماسي حجي عانتو يزبال رأيوه بقى إذا أمن زي تحط أمين كاري خابو قويته يا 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 بعايز أمن أي تصحف كم زبالة أي كاب كم ضرباتات ما هي وتكو حزيو أنت إذا ضرباتات ما هي وس ماذا أقرأ وأخلو هلو خمس كنا هي وت نجر نايك لسنا نجر حواتي هي وت خبرنا خل أزقبو أتاب زعوي يكون قدر قدر بزعبه هي وت ولا يكون الزارو تلزي قدر هاي تم ساصله رأي تقال أبتحت له تركم كو حزيو يسوس لا زي كبري رأيكم حواتي هيوت كابانا ديو حزدلو لزي خبرنا يا زي هيوتنا لزي مسجنا يو بقلك هان مزبور لزي مسجنا انت يسوس زي كبرى مارد كو مالت ايكونا تساق اللو ميتو اي تسألنا كروتو يتمال سين مالت كم او مالت امبر لزي مسجن كايكونا رأيو يسوس لزي كبرى منفس كل ساي ورد نبرا منياتو قبرها ورات كالا عبرا انا مسكر كو مالسول كمين كم زبالة كم افسي سوا ازبن يسوس زبالة أنا تأخذ كي حشكم دبالة ها كلمة أنا عخيد أخسر دلكم من بحاتي تأي زبالة سلز تايد لالو يسوس سلز زي كبر ما تسق إنه ما يتسق أي كذا سلز خانس من فسق السكور لا يسنس لايكو أي فكر نفج خيد الله يسوس نبوح حط اللو حط اللو كل من اللو من فسق حبهم كل اللو شو عيد ما تسق يسوس سلز زي كبر أورد سلز الله كسق اللو دالو سلز الله تحبي ما تسلز الله بسقبا أخي ترى فجن من فسق السكور سيوردن ده كم رأيو شو يسوس جناس لزي كبر منفس كل ساي ورد نبر أمه إذا بزعبات دحر بؤز آمنو تقبل وزل ومنفس تزعربي معاس دحراي تسألوا ما يتم استسأنا بيا ما نبوم سكده ز آمنو وزبل ز آمنو وزبل تقبل وزل ومنفس نزي أغاتي الواس ماركوس ز آمن بأي بوأم قتات كزاربيو بوأم قتات كزاربيو منفس كل سكاب زو حد هياب مالك لزي قد بسان أنت يبلك ماله ماني بوأم قتات لزبل نمن يتم الكوتات من فليا سبات يكون نقول أمو نفليا سبات من الكوتات من سان الله دو أول كلمة سعيد زعمتوا إذا رأنا ده يتركم ثم ساسل نجان توقع يا أبشري مسكن مسترات كن زارا بلا empower كن كون تجبرنا edify the one who speak in tongues edify himself and empower himself تبلجن نمن يعني لنا جست نقول نقول سب زخبركم تخاتاتلتنا منالبات لوم معلتي كريستوس يسوس كم تهيواتو زهابني هيواتي كبو دللي امونين سحات صالوت كتسالي دللي اتولو إذا أنزولو قال داد دحري دقنا وكرم عملاق نغرا قويتا يسوس يمسك نكالو قال كاخ سمع قزيست زهاب كاني أنا حتي أتنياي يناخي نسغاصلي كتبل كاو سماي كم زمتاكا كم تسغالكا كم زموت كان تسيقاون أبيوان عملاق كم زلخا ومولو لبي أمن بافيكا يمسكر الله ويتا يسوس هيوتكا كم ذهب كاني حج لبي هبك الله لا تقبل كاني تمسكن حجانه داغم توليده حتى فطرت كوينه بسم يسوس امين.